نسوني أربعة الدقمتي كلاي تحستو على توزينا سبورت نغرب سناي مكتتال እንግሊዛዊት ክለብ ቸልሲ ምስ ፈረንሳዊ አካፋል ጀርመናዊት ክለብ አርቢ ላይፕዚ ክሪስቶፈር ንኮንኩ ተዘራረብ ከም ዘላ ኣመፍራምዚ ወዲ 23 ዓመት ድማ ሪያል ማድሪድን ማንቸስተር ሲቲን ናይ ቀረባ መቕናቕንታ ከም ዝኾና ፉት መርካቶ ገሊጻ ቅድሚ 2019 ናብ ላይፕዚ ምፅምባሩ ንኮንኩ ኣብ ፒኤስጂ ኣብ ትሕቲ ቶማስ ቱከል ይፃወት ምንባሩ ይፍለጥ ናብ ቡንደስሊጋ ድሕሪ ምግዓዙ ኣርእዎ ዘሎ ዕቤት ንቱከል ኣመና ከም ዝመሰጦን ካብቶም ቀዳምነቱ ገይርዎም ዘሎ ተፃወቲ ኮይኑ ምህላውን ማዕከናት ዜና ጀርመን እውን ይገልጻ ኣብ ቀዳማይ ናይ ምድብ ፀወታ ሻምፒ ሻምፒዮንስ ሊግ ዝዓመት ንኮንኮ ኣብ ሰኪዕት ማንቸስተር ሲቲ ሰለስተ ሸወታት ብምዝጋብ ሃትሪክ ከም ሰርሐ ይዝከር ብጠቕላላ ኣብ ዝዓመተ ውድድር ብሓያል ብቕዓ ተበጊሱ ዘሎ እዚ ፈረንሳዊ ኣብ 10 ፀወታት ተሰሊፍዎ ዘሎ 9 ሸወታት ንምዝጋቡ ስሕበት ዓበይቲ ክለባት ክኸውን ገይርዎ እዩ ፔፕ ጓርዲዮላ እውን ድሕሪ እቲ 6-3 ዝተዓወትዎ ግን ከዓ ሰለስተ ሸወታት ዘመዝገበሎ ምሸት ብዛዕባ ንኮንኩ ነቒሑ ክከታተሎ ገይርዎ ከም ዘሎ ይንገር ወኪሉ ፒኒ ዝሃቪ ምስ ቸልሲ ሪያል ማድሪድን ማንቸስተር ሲቲን ርክባት ምክያዱ ማዕከን ዜና ፉት መርካቶ ትውስኽ ክሳብ 2024 ክራማት ኣብዛ ክለብ ዘፅምሑ ውዕል ንዘለዎ ንኮንኩ ኣሰልጣኒኡ ጀሺ ማርሽ ጎደሎ ዘይብሉ ተፃወታይ ክብል ይገልፆም ኣብ ማንቸስተር ዩናይትድ ከቢድ በደል ይወርደሎ ተባሂሉ ብማዕከናት ዜና ሃገሩ ሆላንድ ዝግለጽ ኣካፋሊ ዶኒ ቫንደበክ ወርሒ ጥሪ ኤቨርተን ዕድል ክትቦ ቅርብቲ ምህላዋ ይግለጽ 35 ሚልዮን ፓውንድ መበገስ ዋጋ ዝኸፈለትሉን ምስ ተወሳኺ ክፍሊት 40 ሚልዮን ዝበፅሕ ወፃኢታት ዝገበረት ማንቸስተር ዩናይትድ ብኣሰልጣኑ ኦሌግናር ሶልሻየር ፍጹም ተረሲዑ ካብ ቀዳመይቲ ዓመቱ ዝኸፍአ ዓመተ ውድድር ከሕልፍ ምዃኑ ድሮ ኣንፈት ረኺቡ ስለ ዘሎ ብቕፅበት ወርሒ ጥሪ ብልቓሕ ካብዛ ጋንታ ካሃድ ምዃኑ ዝንገር ራፋ ቤንተዝ ኣብ ኤቨርተን ምፅ ኢሉ ብዘይ ወፃኢታት ጋንታ ካሃንፅ ምስ ተነግሮ ንቫንደበክ ካብቶም ብልቓሕ ከምፆም ዝፀዓረሎም ሶልሻየር ግን ንምስጋሩ ሓደ ሰሙን ቅድሚ ምዕፃዊ መስርሕ ምስጋር ተፃወቲ ጠጥዋ ኣቢሉ ዘገድሶ ተፃወታይ ምዃኑ እዩ ገሊጹ ክሳብ ሕጂ ግን ኣገዳስነት ኣልቦ ገይርዎ ይጓዓዝ ኣሎ ሆላንዳዊ ዳይረክተር ኩዕሶ እግሪ ክለብ ኤቨርተን ሚካኤል ብራንድ ድሕርቲ ጋንቶኦም ካብ ኦልትራፎርድ ሓንቲ ነጥቢ ዝወሰደትሉ ፀወታ ንኩነታት ቫንደበክ ኣመልኪቱ ሕቶ ምስ ቀረበሉ ኣብ ክራማት ክንልቆሖ ፈቲና ዩናይትድ ኣይከውንን ኢላትና ኣብ መወዳእታ መዓልትታት መስርሕ ምስጋር ወኪሉ ደው ኢሉ ዝከኣል እንተኮይኑ ክንልቆሖ ሓቲቱና ደጊምና ናብ ዩናይትድ ሕቶ ቅሪብና ኣይከውንን እዩ እንተባሂልና ናይ በይንና ፃዕሪ ክሰምር ኣይክእልን እዩ መረዳድ እትኻ ክለብ ክፉት ገጽ ክህልዋ ወሳኒ እዩ ብምባል ዩናይትድ ንክልተ ጠለባቶም ከም ዘውደቆ ተገሊፆም ወርሒ ጥሪ ብዛዕባ መስርሕ ምስጋር ዝሆላንዳዊ ኣካፋል ከጋጥም ንዝኽእል ኣመልኪቱ ድማ ወላ እኳ ብሉፃት ተፃወቲ ዘለዋ ጓንታት ኹን ብጣዕሚ ዘሕፍር ናይ ቫንደበክ ከምዚ ኢሉ ክትሪኦም ቀዳም እንተርእናዮ ኣብ ተቐያሪ ሮናልዶ ሳንቾ ፖግባ ዝኣመሰሉ ተፃወቲ ነይሮም ኣብዛ ጋንታ ቦታኻ ከተውሕዝ ከቢ ስራሕ ከም ዘድልየካ ዘየማት እዩ ገና ኣብ መጀመርያ ወርሒ ጥቅምቲ እናሃለና ብዛዕባ እቲ ክልተ ወርሒ ዝተርፎ መስርሕ ምስጋር ክንዛረብ ግን ፅቡቕ ኣይኮነን ይብል ኣብዚ ዓመት ካብ 7 ፀወታት ፕሪምየር ሊግ ኣብ ሓንቲ ጥራይ ናይ ምስላፍ ዕድል ዝተዋሃበቶ ቫንደበክ ዝሓለፈ ዓመት መብዝሕትኦም ተቐያሪ ኮይኑ ውሑድ ደቃይቕ ዘካየድሎም 36 ግጥማት ኣካይዱ ሓንቲ ሸቶ ጥራይ ክመዝግብ ምኽኣሉ ይዝከር እንግሊዛዊ ኣጥቃዓይ ቶሚ ኣብርሃም ካብ ቸልሲ ወፂኡ ኣብ ኢጣልያዊት ክለብ ሮማ ድሕሪ ዘርኣየ ብሉፅ ምንቅስቓስ ብሃገራዊት ጋንታ እንግሊዝ ፃውዒት ረኺቦም ካብታ ዝዕብየቶ ለንድናዊት ክለብ ንምውፃእ ነብሱ ምግባር ኣብይዎ ብሞሪኖ ተለሚኑ ብናይ መወዳእታ መዓልትታት ምስጋር ቀቢፁ ብ34 ሚልዮን ፓውንድ ዝተሰጋግረ ኣብርሃም ኣብ ቀዳሞ 9 ግጥማቱ 4 ሸወታት ምስ ክልተ ቀረብ ንሸቶ ብምክያድ ኣብ ትሕቲ እዛ ኢጣልያዊት ክለብ ብቕዓቱ ክመልስን ወሳኒ ተፃወታይ ክኸውንን ጀሚሩሎ እንግሊዝ ናብ ዋንጫ ዓለም 2022 ቀጠር ንምሕላፍ ኣብ ተካይዶ ክልተ መጻረዪ ግጥማት ኣንጻር ኣንዶራን ሃንጋርን ድማ ድሕሪ 10 ኣዋርሕ ንፈለማ ግዜ ምስ ሃገራዊት ጋንታ ክፅምበር ኣምሳያ ናይቲ ብቕዓቱ ኣብ ምብራኽ ዘካየዶ ዕውድ ፃዕሪ ምዃኑ ዘኣትለቲክ ገሊጻ ድሒሩ ተፀዊዒ ዘሎ ንዝኾነ ተፃወታይ ተኪኡ ዘይኮነ ምስታ ሳውስጌት ኣቐዲሙ ዝፀዋዓ ምልእቲ ጋንታ ክፅምበር ምዃኑ ድማ ይንገር
بغلتشن عسر شو عتنانتر هجرويت جانتا جيرمان أم حزنة توجت من هجرويت جانتا إنجليز كدمايت أوتو زكاد أبراهام أبشدشت جت مات مالي على بيسو تتسويت اللام أنتر مونتينيغرو شو عت ببارو أبست عوت التجت من دماغ قداميت شو تمس جيبهم زد قاعد تشيلسي زحلف عمل تعواتي الشامبيونز ليج بزخونة اللعمة تود الدر أبسلا سان كلتنس أوتات عسر شو دشة شو تات كمس قبل لمخ علي زكرم مانشستر يونايتد عسر سلسة وناج و بريمير ليغ اعتيروات روتاز وطس اسر أليكس فورغسن ام نفسه كف صوت اكي ترفه ده دهري ازو قو عزلون زا كلب بقدام ميس ايفرتن معرد دهر مفلليا ن اسلطاني اولغنار سولشير زو سودم ريشا من قفو تغليصوم كاب سرح زاقانتا كاب زفانون دهر اوستاني اسلطان تفوت سمر ايتهيو زيفل سر أليكس فورغسن ابتي ناي قدام صوتاون نمعكنا زينا زيكونه مسهو بات سبات ابز كايدو ركبيو رونالدو كافل ماكس اللف كم زنبرو ريتهيو تبهيلوم أبي إف سي مخته جوستي كوخوب تسقطي نبر كهابيب نورما غوميدوف زقلت أف سب علم أتلت أوسين بولتن قال كابتن يونايتد مدقاف أب أولترا فورس ترخو بيم نيرام مس فورغسن دماد هرس أوتا ركبا كايدوم فورغسن مس نورما غوميدوف أبز كايدو حاتير إهن مهن رونالدو دهر عرفتي تسلي فوز بالحسابتي تقوسات أمس كربلو نسودما رونالدو تغير كوينس لزر أيوة مورال رخيوام بلس أتسقط كافل ما كتسلي فومي زحيش كم زبلة مع كنازينا إنجليز إيجلتام أبتي نيروبع صوتنا كبيد أمراون أكلون ساعتي حتيتو تحديسو نمقراب زوست كو ساني إكبل نزي مزاربي معكنا زينا كوين زلو ساني ودحر صوتها كت أبق تسميعي سول شارم تصوتي نبها قراو قد مات النام رحو عرف تكتبوم قن لبا موساني زي من باروخات تنتنتي نمقلسيو ملسي يغربوم ايفوري كوستا وتخلخلاي سيرج اورر توتنهام ني كونتراتو كابت بت كون دحر بزيغانتا دحر مصنح اوناي امرم ز سلطنا اسبانياوي كلب فياريال تصمبيروم ام وداتا معلت مسرح مسغار كاب توتنهام كم ستيفان واستغلص ود 28 تن عمت اورر نحد عمت رايو مستعواتيت اوروبا ليغ فياريال تفراريموم نربعه عمتات اب توتنهام بصنحل غيزي اب 77 قطمات بريمير ليغ تسليفون بكلتشن 10 تشعتن دما اب تاريخن مجمريا غيزي امزازم صوتا شامبيونز ليغ كتبصح مريح ترا زنبروني سيرج اورر ونهي امرى اسلطان ارسنال انكلو ابزي اب قند متهلا لخطو زنبرة توتنهام زيصاوة زنبرة ايفري كوستاوي لو عل ادنا قد كم زنبرو توهيباتو زل حانت عمد كونترات بقعاتو بزقبا انتدا امسكيرو كوستخو كم زفك اديزن قرم بياريال كبشو عطة صوت تاتلاريقا بعصر تحر نتقي ام بل عصر تحر ترتا تسريع زلام مانشستر سيتي كاب عبيت كلبات بريمير ليج لعلاد ناقوت رخيبو نزلو اسبانياوي تغلخلاي فياريال باو تورس نمعداد صغيط اكسرح مخانات غاليتصوم غربيتا مانشستر يونايتد نتورس نمعداد زيارة تقداس نزنبرا كلبيام نفرنساوي مكور تغلخلاي رافائيل فاران كاب التفرمون دحرقن كاب عداقازي ود 24 عمد قومات تغلخلاي مسحباي في اللاتن سمين لندن وين كلبات توتنهام ارسنال ون باو تورس ببقيزيو عب تقداس نتحديرانين ارسنال بين وايت 5 مليون توتنهام دما كريستيان روميرو 43 مليون باوند هيبن دحر معداغنغن بيتمسسالي نا يونايتد كاب عداغو ملاين يقلاصم بيب غوارديولا زحلف كرامات مسرح مسغار اب اغا معصاو مستورس ركب كم زكايدن ناينو وحمدو بغيرو كسر حلو كم زمرصن ابرهيلو زبلت غازيت اماركا كلوبو 55 مليون باوند تمنو تخلخلاي مخان غليصام ريال مدريد ون حنت كابتن اب تورس تغداسن زنبرن غنكا ديفيد الابا بنص ازور افريما نزي وصايتات كتغبر سلازي كالت ايدا كم زت امرت يغلاصم غوارديولا اب حقفو روبن دياز جون ستونس امريك لابورت ناتان اكن نحلو ويو نتورس حمشاي بقوع ناي ما تغلخلاي كعدقو هردق زبل زلوم امريك لابورتن ناتان اكن زياده ناي صوتا غيزين مركاب كابسي تكوص كم زخلو اب غمس سلاز توكخوني خليوم زحلف عامه 44 قطمات فياريال سسلف باو تورس تا كلب امزازم قطم ن مانشستر يونايتد رتي عتعواتيت اوروبا ليك تكونن هاغراويت غانتا اسبانيا دما اودر اولمبيك طوكيو 2020 برور ميداليا كتشلمن عبترام صواتي في اللاتن
سبعة عمد كمل تقاريب زلو إيطاليوي علامي كلاوديو رانيري نتا سنبت ناسلت أني سيكو منوز باررت واتفورد نمسلت أنا بريمير ليك تمليسوم بكل تشحن عسر شدشتن عالم زرابة أبقو عسو أغري كلو كم زكال عبيتن حفتماتن كلبات راي ليك كم زي عوطا عبت مرتب زحلفة نليستر سيتي شامبيون بريمير ليك قبرا زخال رانيري دحيروون نكلو فولهام نمعلام نا بريمير ليك تمليس نيريوم تشيلسي بمورينو تمريحة عوط تغانتاك الممخانة زنبرا أربعة عمتات قاب كل تشيح كساب كل تشيحن أربعة زسلت نازنبراون نسو زي إيطالياويم وننت كلب واتفورد سدرابيت بوزو نزاقانتا بخل تشيحن عصر تخلطن وان النتم كابز قبروان دحر مبل عصر تربعة أسلت أني يقوص رومه اللوم نزي ودستان شعتن عمت مكر علامي كمتي أبليستر سيتي قانتا زسرحوك نخهنس جيزي كهبوديوم اتقن دحطيوم قدمايز أوتاراني ري دحر هاقراوز أوتات أميدو أنصار ليفربول زكايدو كبير قتميوم رانيري ان ليستر سيتي شامبيون مزغبرا كم نيغولو كانت زعمسلو بلوص اتصاوتو تشيطوم ابز جمرا صعبت عمت وددر غطمات بريمير ليج كزازم 13 صوتات مسترفو كابزوبا مملاس بحنت نطب طراي ليعلو مبل 13 ترتحيزن كلو بتا كلب كابس روحو استبارررلو اسنبادي وساني تذكر زنبريو اب كلب فولهامون ن 106 معلتا طراي سريحو انهالو حدغا ندحريت مملاس لزغاطمو كابس روح ملاي بمذكر كل تملكع زلو اسلطاني ابزي توداداري ليغي غبروم أبي مودة أتا فرنساوي أتقعي كليامي باب بكرامات كا بي اس جي كوتس كم زحاتتك من انكلو حججن أب كلبو حقوس كم زولة غريتسوم ريال مدريد دحيرا بي اس جي زي كبول أمود أتا سومون تتسقاطي كتكالو أبزيخ القيزي كتبلابز غلت سقطو تدرارابي سلسة طلبات بمقراب نمي باب كتوزدو زكايرو تتسعري سلطان ميباب اتمسرح كسالت اللو دللاي كمز نبروون اب جيزيو تغريس ايوم حجي بزعبان اي تغيزي دليتاتو عملكيتو ابزهابو مغلسي كوتس محتاتو اي حابئن با اي وغن نفسي قلس غيري ايم كوتس حاتيتين بتواغاي كا ببقوع تتساطاي كتبكوني دليتاي نيروم اتزي حقو سني اودو معالتات ورحنا حسيو كوم ايلو النازبل مغلسي تاتيوم انا ام ودا اتاور حملي كوتس كمز دل غريس ام تمساقينا سلام تباهيلنا كنفانو دليتاي سلز نبركبل بغل حلف تزاكلب نزسعبو نغفي تاتا بريهوم بنحسك لتشحن عسر شوعاتن نامسارع بي اس جي ستسنبرة عوت وانج عالم كلام ميبابة مالي الزاقان تالبيسو اميتن سمانيان كلتن قد ما استسلفو ميتن سالسان شدشن شوطات كمزقب كيليوم زحلف عمت لعلي اربع شوطات بمزقاب زنبرو زعبية ترا دحري ننسا ميسن كوتس حديتو زي سلطون كخوني خيليو ابز عمت بزحتو البقعة تلقيسوس ابز حلف حموش تتسوطات دما شوطو كمزقب ايقو عزالوم زي خبركم تخطاتلتي بهاي تيفي تحستو على توزينا سبورت ابزي كنفت سمينا ابقى تصاري الرخب الناس السنايم Step by step, the clock is ticking, but there's no time for me.